الحمدللہ، بندے دی ساری کمائی سجائی تھی ویندی ہے اگر اوندی خواہش پوری تھی ونڄے۔ میݙی بچپن توں ہک خواہش ہے کہ میں مدینہ ہووے تے اتھاں جمعے دی نماز ادا کراں، مسجد نبوی دا دیدار کراں۔ تے الحمدللہ اڄ مدینے پہنچ ڳئے ہیں۔ اے سامݨے حرم ہے، ہوٹل کنے نکتے ویندے ہیں۔ اڄ دی نماز انشاءاللہ حرم وچ ہوسی، پہلی نماز ہوسی، او وی جمعۃ المبارک دی۔ تے ایندے کنے وݙی انسان دی خوش نصیبی کیا تھی سڳدی ہے؟ اے جذبات، اے منظر، اللہ بہتر ڄاݨدے کہ کیا فیلنگز ہن ایں ٹائم۔ جیڑھا بندہ نہ الفاظ وچ گھن کے آ سڳدے، نہ کیمرے تے ݙسا سڳدے۔ تے میرے نال جیڑھے میرے ساتھی ہن، اے ہن ڈیرہ غازی خان دے عبید بھائی۔ عبید بھی ماشاءاللہ کتنی دفعہ آندے پئے؟ بھیا، ݙوجھی دفعہ۔ ݙوجھی دفعہ آندے پئے ہن، خوش نصیب ہن۔ ساݙا پہلا دیدار ہے۔ اے ہن حیدر علی۔ حیدر بھائی، تساں کتنی دفعہ آندے پئے؟ میں بھی دوسری بار۔ دوسری بار۔ ماشاءاللہ نوجوان ینگ ٻال ہن، ݙوجھی دفعہ آندے پئے۔ تے اساں بس کمی کجھ انج بندے ہیں۔ اللہ پاک ساݙی دعا قبول کیتی ہے۔ ساری جیڑھی محنت ہے نا بچپن دی سجائی تھئی ہے، اللہ پاک نے اڄ مدینے دا سفر ݙتا ہے۔ اور اے جیڑھا سفر ہے، میں آہداں دنیا دا خوبصورت ترین سفر ہے کہ جیڑھا بندہ ہوٹل کنے نکل کے حرم دی طرف ویندے، پورے جذبات نال، محبت نال، عقیدت نال۔ ایندا ہک اپݨے ہی رونق ہے، چس ہے۔ جیڑھی پل ہے، پل دے پرلی سائیڈ تے، ویسے سارا حرم the area ہے، پل دے پرلی سائیڈ تے ولا حرم شروع تھی ویندے تے روضہ رسول، الحمدللہ۔ حرم دا جیڑھا سارا گیٹ ہے، تقریباً 310 نمبر ہے، 310 نمبر کنے اساں انٹر تھیندے ہیں اڳوں مسجد نبوی وچ۔ اے وی ݙیہدے ہیں اڄ اتھاں سوہݨے دے دیدار دے اتے کیا کیا جذبات ہن۔ ہک ہک شے، اڄ پہلا ولاگ اس میرے اتھوں دا جیڑھا میں شیئر کریساں سارے نال۔ الذي أحاط بكل شيء علما وجعل لكل شيء قدرا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأوصيكم ونفسي بتقوى الله، فهي الزاد يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. قال الله تعالى: إن الله بصير بالعباد. هذه الآية تحمل في طياتها معاني عميقة وأثرا بليغا على النفس والحياة بأسرها، إذ يوقن القارئون لها أن الله المدبر لكل شيء بصير بالعباد، فتغمر السكينة قلوبهم. لقد هيأ الله هذا الكون بديع الصنع لعباده، فهو الرحمن.